السلام عليكم ورحمه الله وبركاته. رمضان الكريم امه الصوماليه ميل والبي جوغان ان وحاس ميشان سي قاصه رمضان الكريم وليها ان اصحابتك وحرم تيم كشمي بي بحيدن لها رمضان كريم ان شاء الله سنة. السلام عليكم ورحمه الله وبركاته وويلكيني وولالكيني بغرتوي ان ذا هاوس ذا فاميلي امباير اذن كا واحد كنا ني ولالها نولش شخصيات قلبي هناكسن انت السماء وصاحبك وحان ليه صوم كان صوم كيس كره الهي نبطان هو غارسيو صوم كان الله نغا اقبله gifted and safi رمضان مبارك holy records رمضان مبارك لكل مسلم شعر اللذين فيها ينازل القرآن gifted and safi Ramadan Mubarak holy records Ramadan Mubarak لكل مسلم شعر اللذين فيها ينازل القرآن happy Ramadan to all Muslims of the Quran السلام عليكم ورحمة الله وبركاته مسكين تجرى دوام أنت جمعة واي قريبي واكنا سانا وهاجا جي محايا لي انت وقتي وقاتنا امركا هاجا جينا نيني تصو ساكي هو وحان أبحاي ما تكون كلمة هذا لكن إن شاء الله رمضان كشان يتوان كي يدنبو والا فرع جمعة كستا ودولا إنه لكن هذا فيلم كي وطحانا هاي اللو ذي فيلم كي أما أنت مركا isku afjareen laakin maanta wiilashaan ee iimaana filna la duubaya wari dhamaantiis markaa gurigu waa iska sii hagaajiyay oo jeedin jiifkiisa saloo tagay fantin saad ula socotin qolkay hurdada kala goos ala dhin fumna kala goos umbaande masha Allah barakallah dhamaantiina aad aanay jeclahay channelka dadku cusubta subscribe share comment please and please waxaana subscribe ka hee naga dhimanay waxaan leeyahay inta ay kabsay milijina dayday ay wasi insha Allah biinna barak saawdu baha faana alfarka maqna war leey maala wada maya ahee masha Allah barakallah sadar kisimbo kala goos laga dhay alhamdulillah hadana waxaan u boodo markii duhur aheedo salaateeda markaa soo tukaday waqti ay ahaayo markaa maniga waqti aan haysan busku fooliyada samaysta halkaan maraq waxay ugu samaysmana hilibkii harawa aan hufku system isha saxarwa meshan waxaan ku soo karsaday saadul socotiin sambuuska laptiso ii hagaagsan way xarasan busku in la laalo waan idin tusaa markii la karnaa waqti laakiin aan saamixayn maxaa yeele waxa la rabaa in la duubo afur kana wiilashaydana waa afurnayna maanta afurnay markaa shaqada dhan ugu soo baxda afar sano fooliyada waa tan iyadoo qurux badan masha Allah weyn ah kala goos sahay damino iska feer wixii fool bidaa marka waxna la duubana waxna wala kariyaa ka sheekeyay masha Allah ya fooliyadii waa halkan waa kan sambuusku soo la laabay waqtiga ay saamix waa in aad dan wada tuso soo la socotiina laabo qof kasta waa ka saaya halkan ku soo diyaariyay soo masha Allah barakallah oo jeedin sambuusku soo weeyay qatar u yahay kala goose war ma la wada maya soo la baxay masha Allah hadana waa xiligii sambuus duuga kala goosa sal oo kari hooyaa faamina maanta wax kaasi waraala heega aya rawa maanta ina afuriyo furweyna ma ahdi xogoyar afur ka maanta intay ku qoran yihiin baante maadaama islaantii raad guriga ay joogto markaa kaasi saliidtiisa soo karkareyso sambuuskan laga soo bibixinaa way weyn waay masha Allah war le ma la wada maya saliidda markaa karkarta sambuusku waa fiican tahay in lagu rido maxaa yeelade saliiddu qabow hadda furto sambuusku ka saliidda ka galiso sambuuska soo la socotiinba insha Allah hadii Ilaahay ino waqtigana uu nahayaa ila socod hadii Ilaahay in sambuuski markii laga soo qaado yaa war le ma la wada maya mihana waxa ku jira mutaqaanin burki dhaxda asameenaya burku dhaxda waa burku dhaxda saliidii dalam luubsiinaya soo marka insha Allah biidna habaarak channelka subscribe comment iyo xaqiina maanta waxaan noocsan garma in the building wiilka waraaqay samir rahay stay love marka ila arki doonti man laga dhaafay afar uur oo taqoot alo sameeyo ya baamino marka alxamdulillaah hadana meeshaan bajiyo ku ridayna
بجيهي أو الخميري ما لن نم أنا حروق انتظر بجيها مركا قصائي وحن قسمي دمانت إن أنا يسوي كله لكن هذا وقتي قبل مسامح هاي ولا ساعتين مركا إن شاء الله هل كان بريسكي يبقى أركسينا بريسكي مركو يكره بريسك قلي ما شاء الله سوقي قاوة أركسين سو مركا الحمد لله إله سبحانه وتعالى ما هاتي إسكالة سورة قلي وحكستو وحنقول إيه هاي عفنات أقم وإلهي محديث الحمد لله إني نحفلين عفنات قبتين الحمد لله بعد الأفضل إحنا ودوه إحنا وكرني إنه مركلك ما نكله بإيدو أم عن تصف في عن لو سمينا فرقة ترى لكن هذا إنتان ما شاء الله إلهي أنا بركة إنتهي سنة الله سي إنتهي سنة الله وسيادة إن شاء الله بعدنا هي بارك هذا إلهي إدم مركا إن شاء الله وهي فرقان إيو محو هاي كلا قوصدان إيو الدون كان إي بجيهان إي سبوس كان عالو سفوقا بخا سكو نوحان إلي مركا سعب ولي كلا قوص أسكسمي هنا يا ورما لبدا ورما لبدا ميا ما شاء الله ما شاء الله ما شاء الله اسلام تيريز مفهمنا وكنا ولا شيني ولا شين هتنا هتا عود سكسارو يا داربا انا سوق ليو واختي انا وانا سكبوا واختي دنبي ملكي لأفرو لرقي واحد تقانين هدي قف قصتم لكو أفرو لرقي واحد اسكجعلي يا مباي اسكسيح مفهمنا ما شاء الله ما شاء الله إلهي سبحانه وتعالى هنو بركيو إلهي إذن كيسة إن شاء الله أنت دين نفقضة ونفمنا وكلا قصودة ما شاء الله ما شاء الله ما شاء الله سو مركا أفران عاد أصحابتا الأسخول أخرى إلهي إلهي كلانا إتعادين إقفتن كينا لتكوى لعنو الدعي على روا مركا إن الأسخول لابتو إن شاء الله بإذن هيك بارك هدو إلهي إنمو سو دواد أصحابتا شرفت لي لما أنتين ملك ستأجوكتين Gifted and Safi, Ramadan Mubarak, Holy Records. Ramadan Mubarak, لكل مسلم. شعر الذي فيها ينزل القرآن. Happy Ramadan to all Muslims of the Quran. Gifted and Safi, Ramadan Mubarak, Holy Records. Ramadan Mubarak, لكل مسلم. شعر الذي فيها. السلام عليكم ورحمة الله وبركاته. من كان كده نسوي شو مين بيكل قصة وده بحفة أنا بفرق ما خلنا. رمضان مبارك جمعة مبارك صباح أفر ونعكس. أفر ونعكس ما أنت ما شاء الله أفر ونعكس شو مين بقوم حسن تحي. أفرك معاك بدل أول مود إني مارت. أفرك يا برا وعمل أنا وكم. عمل. قولي وحباك كذبنا وحاك كذبنا. خاب خاب تين. نفهم سكابلو سكابلو. أنا كنت كسبح الميو. سكابلو سكابلو. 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 سمي راسي دبلين استاهل وحمرتين وقاه ولالكينا سمير عبد ولالكين واي اسك برتاسني كاده واي لشتي لكن يا ديري يا اصحابته اه ولا دشتي لكن كي وفديا انا اوكي نورتا سمي ما انت قلب وسلامينا نرتكاد في عم بنص سمي ما سلامينا ما هي تذكير سلام يد الكوري شفتي مي سلامي لك أيضا وكلنا يا سما أيضا سلامي أيه وأحي سون سلامي كمية وأحي سون سلامي مركا وحالنا أفرك إن في السنة أجري حسنا الله كسيو أنا قلت يوم نض أفرلا أنا عن أجري حسنا الله كسيو قف أبرو يا الجمودي ما أنا عن كذا لا يا أبرك أيه سما كيف ولك خالد مركا إيه روحه ويا إن بقى أفرن عليه أفر أنا بعد ولي بوحيتري صحورتنا عم كدر أنا يا كدين
تيم شميت انك سلام هنا وحن لنا هاي دمانتين ادي هذا وما سنت ولا شيء افركو انا اكسن انه سمي سي وحكرنا وما لنا من خان والله قلبي انا كدعين هنا ما شاء الله هذا يوم هسنتين دمانتين وحسي كبدا ما اسكو لنا هاي ما تسك قرحي سنين افر ما هنا وحي راس كقراح وها زما راس دبل وقت خالين كوني كي براكيغا نفترا وخاد وانت راه لا نستا يا تاع نغ نسى دفا غوري ني ما حد فيت كرام بلا فيت كرام اي محل انا صحبتي وكو حسين تفكوري السلام عليكم ورحمة الله وبركاته وويلكيني وولالكيني بغرتوي in the house the family empire إذن كواحد إذن كنا عني ولا لا نلشة شخصيات كخلبي هنا أكسن إنت السماء وصاحبكها وحن لي أي سون كان سون كي سكري إلهي نبطا نوقر سيو سون كان الله نجا أخبره السلام عليكم ورحمة الله وبركاته رمضان الكريم أمد الصومالية ميلول بأي جوغان وحاس ميشان سيقاسة رمضان الكريم وليهاي أنا أصحابتك وحرم تيم كشومي بيبو حايدا لها رمضان كريم إن شاء الله سنة كان سنة كيس بشبشي برواقه الله نوب قرسيو باي باي